بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، ہشتمی در، نبشتہ کار سید ہاشمی۔ روچ جہل روان ات و پشت کپتگیں راشن و یدار یک یک ءَ پیداک اتنت۔ ہر کسی لوگ ءِ مردم کہ اتکگ اتنت، آیانی مردم پہ گل و شادہی آیانی چاگرد ءَ ندر و کولیگی ءَ اوشتاتگ اتنت، دانکہ بیگاہ ءَ درستیں سنگار اتک، بلے میرین ءِ راچن انگت ہم ظاہر نہ بوت۔ نازک گوں چکاں تیاب ءِ کرا ریک ءِ سرا نشتگ و چمی گوں زرا اتنت، بلے بے کہ سبزیں زرا کہ انوں گوات ءَ پٹا پٹا کرتگ کہ گوشئے زاناں کپتگ، دگہ ہچی دیست نہ کت۔ و آ چو گنگا نشتگ و ہمے دریا ءِ گورماناں انچش چارگا ات کہ گوشئے انی میرین ءِ راچن چہ یک گورمے ءِ پشت ءَ در کئیت۔ نازک ءَ ماہل ءِ پت سک دوست ات، پرچا کہ آ پہ لوگ و چکاں سک شر ات، چو کہ دگہ میداں زر لیب بزاں کمار و جوائی ہم نہ کتگ ات، ناں کہ بیکار و نباشدیں مردمانی دست برادر ات۔ نازک ءَ یات ات کہ یک روچے یک جان ءَ پریں و پٹکیں مردے اشانی لوگ ءِ دپا اتک و پدا بے گوانک جنگ ءَ پترت۔ ماہل ءِ پت ءَ سک بد برت۔ ہما دمان ءَ پاد اتک و آ مرد ءِ دستی گپت و گوں وت چہ لوگ ءَ ڈن برتی۔ چہ ادارکی ءَ رند پدا تہنا ترت و اتک، بلے مرکی مجتگ ات۔ نازک ءَ جست کت، ماہل ءِ پت، باریں ترا چون انت؟ سر درد کنت؟ آئی ءَ یک برے ہچ نہ گوشت و تہت ءِ سرا نشت۔ نازک حیران ات کہ مرچی گوں اے مرد ءَ چے گپے بیتگ۔ اوپار و تاہیر ءَ نہ اشت۔ پدا جستی کت و پہ پسو ءِ اشکنگ ءَ آئی ءِ دیم ءَ اوشتات۔ چہ دمانے ءَ رند آئی ءَ درائینت، نازک، اگاں اے مرد دگہ رندے اے لوگ ءِ دپ ءَ ہم بگوزیت، ایشی ءَ پہ لوتار بجن و بگلین۔ پرچا، پرچا زاناں؟ نازک ءَ پہ بے میاری جست کت۔ تو ایشی ءَ پجا کارئے کہ کئے انت؟ اناں، بلے چونائیگ ءَ یک و دو برا تئی جند ءِ ہمراہی ءَ من دیستگ کہ دانکہ ہمدا مئے لوگ ءِ کانٹا اتکگ و پدا شتگ۔ برابر تو پہ شری اے مرد پجا آورتگ۔ من مزنیں ردے وارتگ کہ وتی ہمراہ کتگ و تو یک رندے ہم منا جست نہ کتگ کہ اے کئے انت۔ زاناں من ترا کدی جست کناں کہ تو چے کن ئے یا چشیں جستے من ترا کدی کتگ؟ بلے نازک، دگہ رندے منا جست بکن کہ پہ ما دوئیناں تاوان نہ بیت۔ اے بے توار و بے ہبریں مردا گندئے کہ پہ پچ و لبیس انت، اے کار ءِ باندات ءَ آزات انت، بلے چہ ہرکس ءَ گیشتر زرے رسیت۔ تو وتی میتگ ءِ ورنائیں کماش واجہ گزابیک ءَ گوں منڈی ئیں چماں وش ارزان ئے و پجا کار ئے۔ اے میتگ ءَ ہچ جنینے نیست کہ آئی ءَ پجا نیاریت و چشیں جنینے نیست کہ آ پجا اش نیاریت۔ نی ہمے مرد کہ انی مئے لوگ ءَ اتکگ ات نا، اے ہمے واجہ ءِ ربالو انت کہ تریت و لوگ پہ لوگ آئی ءِ ہزمت ءَ جنین شوہاز کنت۔ دو سے ہپتگ انت کہ بازار ءَ گوں من وش اتک و دراباتی بیتگ کہ نی منی گٹ ءَ کپتگ۔ پہ زور منی ہمراہ بیت و دانکہ لوگ ءِ کرا کئیت کہ بلکیں من بگوشانے کہ بیا لوگ ءَ پٹے آپ ور۔ بلے من زاناں دابوئے آں، پمیشکا من ہر وہد چمودا یلہ داتگ۔ مرچی ایشی ءَ ہمینچک دل کتگ کہ منی لوگ ءَ پترتگ، آ ہم بے جست ءَ۔ زانئے نیمونے چے بیتگ کہ زیکیں بیگاہ ءَ من ہوٹل ءَ نہ شتگاں و واجکار گوشیت کہ بلکیں من نادراہ آں۔ گڑا تو چے گوشتگ؟ من چے گوشتگ؟ من دگہ چے گوشانے؟ شگرا بگر کہ تو ہمدا بیتگ ئے کہ اے بے آتکگ۔ اگاں نہ من چو پاگاس ءَ تل کتگ و ایشی ءِ جگر کشتگ و یدار چل و موش کتگ ات۔ وئے وئے، باریں ماہل ءِ پت چشیں گپاں جنئے؟ سرد بہ بئے، اوپار کن، سوچے جندمے کن۔ سوچگ ءَ من انچو سوتکگ ات کہ آئی ءَ وت بہ زانتیں، بلے من ءَ کشتگ تو و ماہل ءَ۔ اگاں نہ یک برے من وتی دست ایشی ءَ پر کتگ ات و رند ءَ ہرچے بیتیں بہ بیتیں۔ من زاناں چون گوشاں، من گوشاں بلی یلئی بدے، جنگ و جنجال شریں کارے نہ انت۔ یلئی بدیاں کہ دگہ برے پدا دگہ انچیں نباشدیں کارے بکن۔ من نازک، من آئی ءَ گوشتگ کہ اگاں دگہ رندے اے کشک ءَ بگوزیت، من اگاں پہ کابر آئی ءَ نہ جناں، وتی پت ءِ کمر ءَ نہ کپتگاں۔ نازک، تو ایشی ءَ پجا نیارئے، ایشی ءَ سرجمیں میتگ رزوا کتگ۔ ایشی ءَ و ایشی ءِ واجہ گزابیک ءَ۔ بلے ہچ مترس، من وت گوں ایشی ءَ راہ ءَ رواں۔ نازک ءَ یات اتک کہ چہ ماہل ءِ پت ءِ اے رنگیں گپاں چتور آئی ءِ جند ءَ لرزگے زرتگ ات و آئی ءَ ماہل چتور وتی دل ءِ پشت ءَ داشتگ ات کہ ماہل ءِ پت ءَ گلائش کت و تسلا دات و گوشت، نازک، تانکہ من زندگاں، من چہ وتی پشت و پیرانی برکت ءَ چہ ہدا ءِ گنجیں دراں ہر وہد ہمے امیت کشاں کہ ترا و ماہل ءَ ہچ رنگیں بدی و بیرانی نہ گندیت۔ بلے اگاں من مرتاں۔ یک اناگہ نازک ءِ سسا ءِ کڑی سست۔ چاریت دانکہ آ چہ ہید ءَ جان شود انت و آئی ءِ جان ہم لرزگا انت۔ پہ بے تاہیری چہ آئی ءِ چماں ارس ہلک گپت انت و بے سمائی دستی دراج کت و ماہلی وتی نیمگا کشت و گلائش کت و چو گنوک آئی ءِ سر و دیماں چکگا لگت۔ ماہل حیران ات کہ ماتا چی انت، بلے وہدے کہ دیستے کہ مات ءِ چم چہ ارسا پر انت، ایشی ہم سگت نہ کت۔ ارساں گپت و ہچ شتی نہ کت۔ ہدوکا چارت کہ مات ءَ ماہل وتی بگلا گپتگ۔ ہما دمانا پاد اتک و چہ پشتی نیمگا وتی دوئیں دستی مات ءِ کوپگانی سرا پر ترینت۔ ماہل پدا کنزت و یک کرا نشت و گوں پیرا لیبا لگت۔ ہدوک ہم مات ءِ پشت ءَ ماہل ءِ دیما نشت و ریک ءِ پنڈگی بنگیج کت، بلے اناگہ کہ وتی دستی داشت انت، گردنی چوٹ کت۔ یک برے ماہل و پیرلی چارت انت و پدا چکی پہ مات ءَ ترینت۔ گوں چکی بے میاری گالواری ءَ گوشتی، اماں! مات ءَ ہم پہ بے سمائی جواب دات، جی اماں! ایشی ءَ چست ءَ گوشت، ابا نیت انت؟ گوں ہدوک ءِ اے گپ ءَ نازک ءِ دل یک برے ایر برت۔ ماہل ءَ سبکیں شہماتے ہدوک ءِ دپ ءَ جت و گوشت، چوش مگوش، کمبہتیں شوم۔ ہدوک گریوگ ءَ لگت۔ مات ءَ وتی چک نہ ترینت، بلے دستی دراج کت و ہدوکی زرت و وتی کٹا نادینت و پدا ماہل ءِ پت ءِ ترانگ ءَ کپت کہ انچوشیں شرتگے ات کہ ماہل ءِ پت زرا شت۔ نازک ءَ وتی دل ءِ دیم لیٹینت، بلے آئی ءَ نہ منت و گوشتی، سکی، مراد، پیرنداد، سولی و کلیر درست رونت و تو منا گوشئے کہ مرو کہ باندا منا کلاگ بگرنت کہ من چہ ترسا زرا نہ شتگاں۔ ترا کیا گوشتگ کہ آ شتگ انت؟ زیکیں بیگاہ ءَ ہمے گپ بیتگ و ما سک مان اتکگیں۔ آیاں گوشتگ کہ من پہ بڈ ءِ ریچگ ءَ شر آں۔ چشیں شگان من سگت نہ کناں۔ من رواں، توری چہ آیاں کس مہ روت کہ من رواں۔ نازک ءَ اے درستیں گپ شری یات اتنت و اے ترانگ ءَ آ یک برے پدا بے ساہ کت۔ پرچا کہ ماہل ءِ پت چد و رند آئی ءَ ہچبر نہ دیست، دانکہ سے روچ ءَ چہ سباہ ءَ بگر دانکہ بیگاہ ءَ ہمے تیاب ءِ ریکانی سرا نشتگ و چمی پہ دریا اتنت۔ بلے ماہل ءِ پت ءَ آہگی نہ ات و آ نہ ات۔ History maker Balochi.